أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الله عليه. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على انبیائه و رسوله اجمعین. صلوات پڑھو آمین. اللہم صلی اللہ. زمین رشد و ہدایت کا آسمان حسین. زمین رشد و ہدایت کا آسمان حسین. خدا کی شان ہے دین خدا کی شان حسین. توجہ میرے پاس ہے. زمین رشد و ہدایت کا آسمان حسین. خدا کی شان ہے دین خدا کی شان حسین. زبالی کی محمد کا ترجمان حسین. لکیر ہے حق و باطل کے درمیان حسین. اذکار نفاق و مکر و دغا کی مرید ہو جائے. نہ ہو حسین تو دنیا یزید ہو جائے. حیدری صلوات آل محمد. سیدھا پڑھا جناب کسی دہلی سلوات کو رب لنگ دے گا. ساری دنیا دے وچوں پیر میرا کلائے. ساری دنیا دے وچوں پیر میرا کلائے. ساری دنیا دے وچوں پیر میرا کلائے. جن کو بندے آندے پہلے بندہ نہیں اللہ. تو جو کرنی ہے تاکہ سوچ تو پہلے نمبر چھڑ دینا. میں اتکار دا بندہ میں مہمان آئے انہوں نے سنا کے بیٹھ سارے انہوں واقعہ یاد ہے کہ مسجد نبوی پاک رسول خدا دا سارے سجدے چھے کنڈ دے آکے اصل نماز بہ گئی. تھوڑی جتے وجہ میں حسین اوہ ذاکر پڑھ دے نہیں کہ حسین کھیڑ دے آئے نہیں سنگی اندے سن میں اس گلد خلاف ہوں حسین کی بالے جا کھیڑ دے آئے ہیں. حسین بال نہیں حسین امام ہے. تو انہیں کی کیتا ہے تو کتے کیتا ہے شیر میں پڑھنا ہے تو پہنچنا تجھے سارے میں ویکھنا میرے پاس سے. سجدے دے وچ سارے پاک ہاں رسول دا. سجدے دے وچ سارے پاک ہاں رسول دا. پڑھن نماز آیا پتر بطول دا. ویکھو جیند جتی تھلے عرش مولائے. ویکھو جیند جتی تھلے عرش مولائے. اون دی کنڈ اتے میرے پیر دا مسلح. قبول کرنا جو انہوں نے حکم دیتا ہے اسے طرح اکدہ وین ممبر بھائی صبح 8:30 دو بادشاہ شاہ. میں ایک بند پڑھنا چاہنا ہوں تاکہ کہ اپنے دوسرے امام شاہ رکھا استبار ممبر بھائی دے حوالے. میں حسن امیرے اے بچڑا پاک
پاک رسول دی دیدا زینب کلثوم دا ویر کرو یاد چڈا اوندا میت چایا وچو یسرب دے شبیر لگے کئی گھنٹے میری سین زینب نو وچو لاش دے چھک دیاں تیرے